بسم اللہ الرحمن الرحیم جس کا تھا انتظار اب کچھ علم ہے دیر کے بعد شروع ہونے جا رہا ہے بگ میچ کیپٹن کامران ورسز بلاگے دو دو اوور میچ کامران پاس بال امپائر دے دے میچ شاٹ بے خبال دوائے مچارا دو بال اٹرانز دو بال مسلسل دو چوکے دا کامران دا طرف ہے وی گو گوڑا گے درہم بال بکے بلسن نبا ہر بال امپائر اشارہ وائٹ بال دو بال نو رنز بال باوا کے گوری جو بڑا گے کیچ علی کنالی آو کیچ دے داغنے لری کریں گے کیپٹن کامران تین گیندے ہو چکے ہیں نو رنز آ چکے ہیں اب تک شاٹ اس اب ہمارا ہے اور بار بوڑی لائن سے بار چھ رنز کی لیے وٹ اسٹائل وٹ ا گیم یار بیٹ ورتا اٹکا پچ میں کھیتا لڑ بیٹ وٹا کا پچ میں لڑ شا بیٹ وٹا کا ڈیر خا کامران چار بال پندر رنز چار بال پندر رنز ہیوی گو گوڑا گے ان فائر ڈیر خا ڈی دوری ڈیر خا چار بال پندر ڈیر خا کام سوچ پندرہ پیک شاٹ آو چار رنز انیس رنز سات بال انیس رنز رازہ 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 دیر خڑی دوری دیر داوہ دا بچیا دیر خا کمان چکا دا خا چکا دا وائٹ ڈیلیوری چلیے پلے ایڈی دے شیر کا شاباش شاباش سامنا بکے دا بڑا گی ویٹ کوا ویٹ کوا بل کوا چار بال دو بال پاتی دی دس بال بائیس تیس رنز رکھ کڑی دی دو بال تیس دو بال پاتی شاو زرکا شار آو چار رنزا ستاویس مجموعی سکور یو بال پاتی دے ور اٹھائیس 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 علی خان یہ تو خوبصورتی ہے ہماری شاٹ چار رنز
great player. Six runs up. That's about 15 runs. Charash, what is the shower? I don't know. I don't کوشش بدام میچی فردن په فیوچر کې دوی هم راشي دلته ان شاء الله چې بیا هم دا میچونه وشي او دا شان AK-48 چې کوم زمنګ برند دی هغه به سپورټ کوي ان شاء الله چې دوی کلم سواد کوي.